بلا تاخیر قاری القصائد جناب آغا حماد رضا حیدری صاحب وقتہ فرمائیں گے، جو مومنین امام بارگاہ سے 12 امام بارگاہ کے تشریف لے ہیں۔ ذاکر صاحب کی آمد سے قبل اعلان سماعت فرمائیں۔ 19 رمضان اسی امام بارگاہ میں بعد نماز فجر مجلس ضربت امیر المومنین منعقد ہوگی، جس سے جناب عمران عباس قمی صاحب وقتہ فرمائیں گے۔ 21 رمضان اسی امام بارگاہ میں مجلس بسلسلہ شہادت امیر المومنین منعقد ہوگی، جس سے جناب ذاکر بدر اقبال صاحب گجرات وقتہ فرمائیں گے۔ میرے ساتھ مل کے نعرہ بجاؤ دیں، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، دونوں ہاتھ بلند کر کے قدیری نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، برائے ظہور امام زمانہ بلند تر صلوات۔ اللہم جو مومنین امام بارگاہ سے 12 وہ امام بارگاہ کے اندر تشریف لے آئیں۔ آؤ جی بسم اللہ۔ مہربان دعائے ظہور نور توحید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتہ انواع تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرجا۔ قائم آل محمد جتنی خوش ہو کے پڑھ سکتے ہو اتنی بلند صلوات پڑھ لو مولا دی۔ مولا دا جس نے صلوات ایسی پڑھو 14 راضی ہو جاویں بلند۔ نعرہ تکبیر۔ خالق دا نام بلند ہے، جتنا بلند بلند چاہو نعرہ تکبیر۔ ماشاءاللہ سارے بولو نعرہ رسالت، سارے بولو نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی علیہ السلام، نعرہ حیدری، یا علی علیہ السلام۔ جندے حد مالک لیے ہاتھ بلند کرو، طاقت نال مل کے بولو حیدری۔ حسینیت، جڑا جڑا حسین دا نوکر کھل کے بولے حسینیت۔ جڑا لنگر کربلا والیاں دی نالین دا صدقہ کھاندا ہے شرماوے نہیں، جرت نال بولو حسینیت۔ یزیدیات، آل محمد دے ہر دشمن تلانت، بادشاہ حسین دے قاتلاں تلانت، ابن ملجم تلانت۔ صلوات مل کے بلند آواز نال تلاوت۔ ماشاءاللہ بڑا پیارا ماحول ہے، چونکہ مولا دے بیڑے چ خوشی ہے تے چنگا نوکر وہی ہوندا ہے جڑا مالکاں دی خوشی چ خوش ہو۔ میں ٹھیک کہہ رہے ہیں انکل جی؟ اگر گل ٹھیک ہوئے تو پھر تھوڑی تائید کر دینا، تھوڑا ساتھ دے دینا۔ تھوڑی مسکراہٹ ویکھ کے ہو سکتا ہے جڑے بندے باہر کھڑے حالے تک انہوں نے نہیں پتا کہ ذکر پاک شروع ہو گیا ہے، چلو بھی نال رل جاویں گے۔ اگر تسی تائید کر دیو تو میں 4 مصرے پڑھنا چاہنا۔ دعا ہے سب تو پہلے مولا بانیان دی توفیقات خیر وچ اضافہ فرماوے، فہد بھائی دی مولا زندگی دراز فرماوے، مولا نال خانوادے دے آباد اور شاد رکھے،
عزاداراں نوں مولا کدی کسے دا محتاج نہ کرے، بادشاہ حسین دی پاک اماں تواڈے تے راضی ہوئے، ذاکرین دی ڈیوٹی، علماء دی ڈیوٹی، علی دی بیٹی عباس دا صدقہ قبول فرماوے۔ آمین بلند آواز نال آکھنا جڑے بے اولاد ہیں اس جشن دا صدقہ مالک ماتمی عطا فرما، بیماراں نو شفا عطا فرما، جنہاں کول اپنے گھر کوئی نہیں جاگیر ہم شکل پیمبر دا صدقہ خوبصورت گھر عطا فرما۔ ڈاٹ کے دور وچ میرے کلے دی نہیں، ہر علی ولی اللہ تے قائم رہن والے دی حسرت محمد مصطفیٰ دی سچی بیٹی دا روزہ جلدی بن جاوے۔ ساریاں دعاواں دی آخری دعا ہر دل دی صدا التجا، مالک اللہ یوسف سیدہ دے ظہور وچ تاجیل عطا فرما۔ دعاواں دی قبولیت واسطے مسکرا کے 14 دی عزت تے اکھاں بند کر کے صلوات تلاوت فرماؤ بلند آواز نال، اللہم صلی علی محمد۔ سب تو پہلے بھائی جان تھوڑی بیس کھول کے آواز زیادہ کرنا، ذرا دوروں پک کر لوے، ماشاءاللہ بڑا پیارا چلا رہے ہو ساؤنڈ، اللہ تھوڑے رزق چیز اضافہ فرماوے۔ جتنے آگے ہو چونکہ بہت بڑا دربار ہے، کریم ابن کریم دا دربار ہے، خداوند کربلا دا دربار ہے، نواب نئے نوا دا دربار ہے، جڑے اجے مسکرا نہیں رہے خالی کے خاک شفا دا دربار ہے، حسین بادشاہ دا دربار ہے۔ حسین بادشاہ اپنے بھرا دا صدقہ تو ان سارے نزوار بناوے۔ دعا پہ منگدا مولا اس جشن دا صدقہ تو انہوں ڈھیروں خوشیاں نصیب فرماوے۔ جتنا خوش ہو لگی پریشانی یقیناً ہر انسان دی زندگی ہے، صورتحال چل رہی ہے، ہر بندہ پریشان ہے، معاملات چل رہے ہیں، زندگی دا جڑا ایک سسٹم بن گیا ہے، ہر بندہ ہی پریشان، لیکن 14 دے ذکر چ آ کے اگر بندہ ساریاں پریشانیاں سائیڈ تے رکھے، بالکل نیت دے نال 14 دا ذکر سنے، مسکرائے، نیت یہ ہوئے میں 14 دے دربار وچ بیٹھا تے اے مشکل کشا دا دربار ہے، تے پھر سائیں ویسے ہی کرم کر دے گا۔ تسی تھوڑا تھوڑا مزاج بناؤ، تھوڑی تھوڑی تھکاوٹ جیڑی تھوڑے چہرے ہیں تو میں دیکھ رہے ہاں، مولا دا واسطہ جے تھوڑی دور کرو تو میں تم جشن سنا لواں، اجازت ہے جناب؟ ایک خوش ہو کے صلوات پڑھو میرے مولا دی۔ نہیں صلوات ہجے بھی مٹھی پڑھ دے پہ ہو، بلند لڑی پڑھ کے 4 مصرے۔ حسن کا نور ہے ہر نور عین سے پہلے، تسی مسکراؤ گے تو میں پڑھاں گا، اللہ میری گل سننا، داد بے شک نہ دینا، ذرا چہرے تے رونق رکھنی۔ حسن کا نور ہے بھائی جان ہر نور عین سے پہلے، حسن تے جلوہ فگن مشرق عین سے پہلے۔ ہن لطف لینا، حسن تھے جلوہ فگن، چوتھے مصرے تے وہ بندہ حسین دا نوکر ہی نہیں ہو سکتا، حسن بادشاہ دا نوکر ہی نہیں ہو سکتا جڑا بندہ سر ہلاوے۔ حسن تے جلوہ فگن مشرقین سے پہلے، حسن تے جلوہ فگن مشرقین سے پہلے، بھلا تم اس کے کمالات کیسے سمجھو گے، ملی ہو جس کو امامت حسین سے پہلے۔ یہ حد کسی دا محتاج نہ ہوئے، جڑا خیرات لینا ہے بولو حیدری، جڑے بول پہ ہو تانوں سلام ہے، جڑے انج کر کے سن دے پہ ہو سبحان اللہ، مولا تانوں آباد رکھے۔ بھلا تم اس کے کمالات کیسے سمجھو گے، ملی ہو جس کو امامت حسین سے۔ چونکہ میں 4 مصرے پڑھن شہزادہ سرکار حسن مجتبیٰ اللہم صلی اللہ علی دے چند دے، علی بادشاہ دے شہزادے دے
کہ میں 4 مصرے پڑھن میرا دل پہ کر دے میں حسن بادشاہ دا ایک فرمان سناواں اور حسین بادشاہ دی عزت بھی پڑھاں، دونوں بھراواں دی گل ہو جاوے تو پھر زیادہ لطف آئے گا۔ جڑا بندہ اجے بھی پریشان بیٹھا ہے دعا پہ منگدا مولا تہاڈی پریشانی دور کرے، تے جس نے تسی انج مسکرا کے بہو جویں بان دا حق ہوندا ہے، اللہ ذرا تھوڑا جتنا مسکرانا پریشانی دور کرنا۔ سرکار حسن مجتبیٰ تے کسی بندے سوال کیتا بادشاہ تانوں امیر کے بھائی جانوں بندہ جشن وچ نہیں آیا جڑا سر ہلاوے؟ سرکار حسن مجتبیٰ تے کسی بندے سوال کیتا بادشاہ تانوں امیر کیوں آندے؟ حسن بڑا ہی مسکرائے اور اس بندے دے پاس ویکھ کے آندے یاد رکھی قیامت تک میں حسن نو امیر اس وجہ تو آندے میرے ویر دا نام حسین ہے۔ بولو جناب مل کے بولو حیدری۔ دوواں بھراواں دا ذکر ہو گیا، دوواں بھراواں دا ذکر ہو گیا، میرے ویر دا نام لو 4 مصرے میں اور پڑھ دو۔ اگر تیرنا 4 مصرے دنگل جی تھوڑے مجمع نے داد دیتی نہ ایتھے تسی پریشان نہیں ہونا، ممبر دی قسم میں تھوڑے نال انبیاء موجود ہیں، اولیاء موجود ہیں، فرشتے موجود ہیں، تے وڈی گل ہے مالک آپ موجود ہیں۔ ذرا چہرے تواڈے گلاب دے پھل وانگوں کھڑ جاون تے بھائی میں 4 مصرے پڑھدا، پھر قلم پر ہر طرف سے نور کی برسات ہے۔ تھوڑی جتنی ونڈ چینج کرنا جڑے ادب سن کے بول دیو، پھر قلم پر ہر طرف سے نور کی برسات ہے، بولتے قرآن کی میری زباں پر بات ہے۔ یہ زلیخا تخیل نے کہا مجھ سے سنو، حسن یوسف تو حسن کے حسن کی خیرات ہے۔ بڑا سونا سن رہے ہو لیکن نعرہ کسے بندے نہیں مارے۔ مولا دی قسم حیرانی ہوندی ہے چاچا جی اس بندے دے جڑا کار بڑیاں ہی گلاں کردا ہے تے مجلس چاہ کے مدبر ہو کے بیٹھ جانا، جس نے چاہ کے پکا پیڈا منہ کر کے بیٹھ جانا۔ ایتھے بھی بندہ انجن کرے میں نہیں پیادا، مولا فرما رہے ہیں زبان وہی چنگی ہوندی ہے جڑی مسجد وچ بولے یا ساڈے ذکر وچ بولے۔ ایتھے بولنا ثواب ہے، جرت نال بولو۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ لطف آ رہے ہیں جناب؟ مولا تانوں آباد رکھے، مولا تانوں آباد رکھے۔ میرے مولا دا دربار شام میں جانا ہویا سرکار حسن مجتبیٰ بادشاہ دا۔ لو جی میں قصیدہ تانوں بڑا کمال سنان لگا تے قصیدہ میں وہ سنان لگا جنے تے مہر لگی ہوئی۔ میں کوشش کردا میں تھوڑے مزاج تے آواں تے ماتمیاں کولوں دعا لواں، چونکہ بانی آن دی محنت ہوندی ہے۔ تسی مولا دی خوشی چ خوش ہو، پھر میرا بھی حق بندا تانوں تحفہ دے کے جاواں۔ وصول کر دیو جناب بھائی جان، ذرا مسکرا لینا، مولا دا واسطہ ہے، بے شک نہیں داد والی گل ہی کوئی نہیں، مسکرانا ہے صرف۔ اے بھائی جان شامیہ پلان کیتا بھائی حسن مولا دی تعظیم نہیں کرنی، اٹھ کے استقبال نہیں کرنا، خدا دی لعنت ہوگی۔ انہاں دا پلان آئی چاچا جی میں جملہ آکھاں قرآن دی قسم ہے، ایک بندہ بھی اس معیار تے بولے تو میں سمجھاں گا جشن ہو گیا۔ بطول دے پتر دا پہلا قدم دربار چاہے، جس آکھنا ہی نہ جس آکھے آئی بھائی اٹھ کے استقبال نہیں کرنا، سب تو پہلے آپ اٹھ کے کھڑا ہو گئے۔ ہن بولے ہو جناب سبحان اللہ، یہ بولتے سونے لگ دے سستی دور کر کے بولا حیدری۔ جس آکھے ہی نہ تعظیم نہیں کرنی، بطول دے پتر دا پہلا قدم دربار چایا، روب دے نال، روب امامت دے نال، سب تو پہلے ڈر کے آپ اٹھ کے کھلو۔ انہاں آکھیا جی بڑیاں اپنیاں تعریفاں کرنی ہے، حسب و نسب دسنا ہے، انہاں بڑیاں اپنیاں تعریفاں کیتیاں۔ جڑے حسن مولا دے نوکر ہو تسی مینوں ویکھو، میں کمال قصیدہ تانوں سنان لگا۔
इन्हां बड़ियां तारीफां कीतियां। जदों सारे चुप करके मौला फरमाया हुण सारे तारीफ कर बैठे हो, मैं दसा मैं हसन कौन हाँ? मौला फरमाया सारे जो बोल बैठे हो, हुण मैं दसा मैं हसन कौन हाँ? मौला जी पहली गल की जरा तारफ कराया सुनावा। भाईजान बेस खोल के आवाज़ थोड़ी जी ज़्यादा करना तो हल्की जी को दे देना। अल्लाह तुहानू सलामत रखे। मौला जी गल की सुनावा। मौला फरमाया इमकान का वली एन तुहानू जचदा है, एन जचदा अली वाले बोलना यार। मौला फरमा रहे इमकान का वली हूँ, तत्हीर की कली हूँ, तौकीर पंजतन हूँ, मैं जान लो हसन हूँ। हाथ किसे दा मोहताज ना होवे, मौला हसन राजी होवे जेड़े हाथ सलाम कर रहे मेरे मौला। बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी। मौला फरमा रहे तो की रे पंजतन हूँ, सब जान लो हसन हूँ। मौला फरमा रहे मेरे आगे पीछे ही कुदरत की रजा रहती है। दुख लगे उस बंदे ते जेड़ा हसन मौला का नाम करे ते सिर मार रहे हैं, जेड़े अजे तक कहते हैं पे कर दे मौला शिफा देवे। मैं दुआ मांग सकता। मौला फरमा रहे मेरे आगे पीछे ही कुदरत की रजा रहती है, मेरी कुन के दायरे में आप कज़ा रहती है, मुझ में अली बसा है, मुझ में चली रहा है, कुरान का सुफल हो सब जान लो हसन हो। जिंदाबाद भाई, जिंदाबाद। बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी। सर तुसी जिंदाबाद, सर अली वाले जिंदाबाद, सर हसन मौला दे नौकर जिंदाबाद। सर क्या बात है, बड़ी मेहरबानी जनाब। मौला फरमा रहे हैं मुझ में अली बसा है, मुझ में जली रहा है, कुरान का सुखन हूँ, सब जान लो हसन हूँ। चाचा जी मौला की कसम एडा बड़ा शेर पढ़न लगा, मजमौत के सारी रात वादा करे, शेर एक पासे दाद एक पासे। अलम दी कसम, 14 दी कसम, गाजी अब्बास दे पाक पहरे दी कसम, इमाम कायम दी मौजूदगी दी कसम। चाचा जी जिस बंदे ने अपनी चुप ते माने, मैंने बतूल दे पुत्र ते बड़ा मान है। आओ जरा जागना। हसन मौला इन्हां लोगों दे पासे वेख के फरमाया ए आदे मेरे कोल ताज है, तख्त है, हुकूमत है। मौला फरमाया आ तेनू दसा मैं हसन कौन हाँ? मैं वेखन लगा कित्ते कित्ते हसन मौला दा नौकर जिंदा बैठा होया है। मौला फरमाया आ तेनू दसा मैं कौन हाँ? मेरी अम्मा ज़हरा है और तेरी माँ हिल्ला है। ये हाथ कमर तक किसी को मोहताज ना होवे। माशाअल्लाह हसन मौला राजी होवे, मिल के बोलना है इधर।
बड़ी मेहरबानी सर, मौला तो रिस्क इजाफा फरमा। बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया मौला। लुत्फ आया जनाब? कोई तबीयत राजी हुई जनाब दी? बड़ी मेहरबानी भाईजान, थोड़े साउंड ने सारी थकावट दूर कर दी। बहुत शुक्रिया मौला। फरमा रहे हैं आओ तुम तो समझ लो जी, मैं अगली लाइन च पढ़नी है जिस लाइन का मैं वादा किया है, जेड़े हसन मौला के नाम करो मैंने देखना दादा जी। मौला फरमा रहे हैं मेरी अम्मा ज़हरा है और तेरी माँ हिंदा है, जिसने हमसे प्यार किया वो मर के भी जिंदा है। बड़ी मेहरबानी, मेहरबानी भाई। मौला फरमा रहे मेरी, देख रहे हो, गौर कर रहे हो? मौला फरमा रहे मेरी यार, बंदा तो मैंने मुंह बना के वेखे जे मैं इतने अपनी गल करा। मैं जितनी देर कर रहा थोड़े मौला का जिक्र कर रहा। मौला फरमा रहे मेरी अम्मा ज़हरा है और तेरी माँ हिंदा है, जिसने हमसे प्यार किया वो मर के भी जिंदा है। मौला फरमा रहे हम हैं हंसाने वाले, आदम बनाने वाले, तौहीद का बदल हो सब जान लो हसन। बहुत शुक्रिया मौला फरमा रहे हम हैं हंसाने वाले, चेहरे तो रौनक तो होनी चाहिए। आदम बनाने वाले, तौहीद का बदन हूँ सब जान लो असल हूँ। याद है मेरे को तख्त है, मेरी हुकूमत है, मेरे को ताज है, ये तख्तो ताज मेरे न। मौला फरमाया मैं जो गल तो फिर हक तो ही बनता, इस तो अगे चलिए हूँ, इस तो अगे जावन लगे। मौला दी कसम उठ के वाह वाह करन मातमी सारी रात नहीं हक अदा होंदा। कोई हमाद वास्ते बोलना है, जिक्र वास्ते बोलना है। आओ जरा मुस्कुराना। मौला फरमा रहे मैं जो याद है ताज मेरे, तख्त मेरे। मौला फरमाए आतन तो समय कौन मैं जो चाहूं तख्त तेरा ही कब्र तेरी बन जाए। असल मौला दे नौकर दा हाथ ऊंचा होवे, असल मौला दे नौकर दा हाथ ऊंचा होवे, ताकत नाल बोलो हैदरी। बहुत शुक्रिया भाई, बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया। मौला फरमा रहे मैं जो चाहूं तख्त तेरा ही कब्र तेरी बन जाए। मौला फरमा रहे मेरे कहर की आग से दुनिया में ही तू जल जाए, लड़ने में मुर्तज़ा हूँ, तस्वीर मुस्तफ़ा हूँ, इस्मत की अंजुमन हूँ, तुम जान लो हसन। बड़ी मेहरबानी जनाब, तुहानू सलाम है यार, तुहानू वाह वाह, मातमियां नू वाह वाह, अली वालियां नू वाह वाह।
ਜਿਹੜੇ ਮੌਲਾ ਦੇ ਜ਼ਿਕਰ 'ਚ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਵਾਹ ਵਾਹ ਕਰਦੇ ਹੋ ਤੁਹਾਨੂੰ ਵਾਹ ਵਾਹ ढेर सारी वाह वाह। अगर थोड़ी तवज्जो हो जाए तो मैं एक कसीदा और पढ़ा ज़रा खूबसूरत मज़ीद माहौल बन जाए। है इजाज़त जनाब? तबीयत है जनाब? मेरा दिल पे कर दे जेड़े मेरे लाले मज़ीद थोड़ी जितनी आवाज़ मज़ीद खोल देना मेहरबानी। बड़ा प्यारा चला रहे हो, बहुत प्यारा चल रहे हो। सलामत हैदरी पढ़िए पहली लाइन। लो जी दूसरा कसीदा भी मैं मौला हसन बादशाह का पढ़न लगा जे थोड़ी तबीयत होवे तो पढ़िए। इंजन करके नहीं आखना, जरा मुस्कुरा के आखना है इजाजत जनाब? खुदा की रहमतें लेकर माहे रमजान जागना और जो रोजदार बैठे हो यार जागना। खुदा की रहमतें लेकर माहे रमजान आया है। इसी माह में अली के घर नया मेहमान आया है। जियो जियो अच्छा बोला है इधर। बड़ी मेहरबानी। खुदा की रहमतें लेकर माहे चाचा जी खैर हो गई। थोड़ी जी मेहरबानी फरमा देना जरा जेड़े मेरे नौजवान भाई बैठे हो तुसी खसूसी दुआ फरमा देना जरा तवज्जो। सर मेहरबानी लो हुण जरा लुत्फ लेना। बिस्मिल्लाह। खुदा की रहमतें लेकर माहे रमजान लाला मैंने देखी माहे रमजान सारे बोलो माहे रमजान आया है। मैं थोड़ा जा डोरा जरा ऊंची बोल देना माहे रमजान। इसी माह में अली के घर नया मेहमान आया है। अली दा बेटा किस इज्जत दा मालिक है। शेर पढ़ना चाहना। कुरान पाक करता है जमाने में तवाफिस का जनाबे फातिमा ज़हरा की चादर है। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेहरबानी जनाब बहुत शुक्रिया। मौला तुहानू आबाद रखे। मेरा दिल पे करदा है चूँकि माहौल हुण खूबसूरत बन गया मातमी नाल रल लाइन तो मेरा दिल पे करदा है भाई जान मुर्शद अली दी विलायत पढ़ाओ। क्योंकि मेरी नमाज मुकम्मल नहीं होती जब तक मैं विलायत ना पढ़ा। मेरी कोशिश होती है मैं विलायत का सरदा अदा जरूर करा। तो फिर दो मिसरे पढ़ के थोड़ा मिजाज वेख लेने। अगर थोड़ी इजाज़त हो तो पढ़िए दो मिसरे। ज़रा लफ्ज़ महसूस करना चूँकि मैं मौला अमीर कायनात की विलायत पढ़ रहा तो मैं बिल्कुल पहली लाइन थोड़े तक पहुँचान लगा। नसब किसी का अगर जानना ज़रूरी हो निगाह चेहरे पे रख कर अली की बात करो। जेड़े बोल पे हो दोनों सलाम है। जेड़े बोल पे हो सलाम है जनाब बहुत शुक्रिया। जेड़े मेरे नौजवान भी रहा यार उत्थे जो बैठे हुए हो असी गुजरात तो इत्थे आ गए तुसी उत्थों इत्थे नहीं आ रहे। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। आ जाओ बिस्मिल्लाह। थोड़े थोड़े करीब हो जाना भाई जान थोड़े थोड़े आ जाओ प्यारा माहौल है। आओ बिस्मिल्लाह थोड़े थोड़े करीब हो जाना थोड़े माशाल्लाह। लो जी मैंने देखो सर भाई प्लीज़ भाई जान मैंने देखना सर पढ़िए पहली लाइन।
سر میں تھوڑی نوکری کر رہا ہے اجازت جناب مولا دی ولایت پڑھیے اے ممبر کوفہ خالق نہج البلاغہ ممبر تھے موجود جڑے لفظ سن کے بول دے ہو جاگنا وارث ممبر سلونی ممبر تے موجود میں نے ویکھی وارث ممبر سلونی ممبر تے موجود ایک بندہ اٹھیا قدمہ تے ہاتھ لا کے تے مولا تسی کس عزت دے مالک ہو کس شان دے مالک ہو کس توقیر دے مالک ہو مولا تسی کیا کیا کر سکتے ہو علی دا نام تے چہرے تے رونق آنی چاہیے علی دا نام تے بندے دا منہ بن جاوے وہ بھی کموں ہے اور منہ نہیں وہ دور فجنوں ہے چہرے تے رونق آنی ہے نا مولا دا نام ہے چہرے تے رونق آنی چاہیے ذرا تھوڑا تھوڑا مسکو کھل جاؤ تھوڑا تھوڑا مسکرو لو جی مولا فرمایا تنوں دسو میں علی کھانا بھائی جان ذرا پچھلے دی آواز جی میں پیارا چلا رہے ہو مولا فرمایا تنوں دسو میں علی کھانا مولا جڑا تعارف کرائے سنو مولا فرما رہے ہیں عرش کو تانا عرش کو تانا عرش کو تانا زمینوں کو بچھایا میں نے عرش کو تانا زمینوں کو بچھایا میں نے عرش کو تانا زمینوں کو بچھایا مولا فرما رہے ہیں عرش کو تانا زمینوں کو بچھایا میں نے چاند کو رات کے ماتھے پہ سجایا اینی بولو جو میں حق بڑھنا ہے جنہ کھاندہ لی دے بولو حیدر مہربانی بھائی جان سبحان اللہ سبحان اللہ بہت شکریہ واہ علی سبحان اللہ بڑی مہربانی مولا فرما رہے ہیں کو لطف آ رہے ہے میرے بابیوں نے کو لطف آ رہے ہے جناب میرے بیرامن نے کو لطف آ رہے ہے جناب مولا فرما رہے ہیں چاند کو رات کے ماتھے پہ سجایا میں نے چاند کو رات کے ماتھے پہ سجایا میں نے چاند کو رات کے ماتھے پہ سجایا میں نے لفظ سننا بھائی جان مولا دی قسم ہے میں اس وجہ تو تانوں بار بار آکھدا ہاں ذرا مینوں ویکھنا چونکہ ایک ایک لفظ تے خون لگدا ہے یہ سوکھا نہیں ہوندا بھائی جان پڑھن والے نوں پتہ ہوندا ہے آؤ ذرا لطف لینا اگر ایک بندہ بھی اس گل تے بھائی جان چپ رہ گیا میں سمجھا گا انہیں میرا حق رکھے ہے آؤ زندہ بندے دے نال میری گل ہے
ایک بندہ قریب آ کے مولا تہاڈا اتنا بڑا معجزہ ہے تسی کئی باری سورج نو واپس بنا دیو پھر بھیج دیندے ہو پھر بنا دیو پھر واپس بھیج دیندے ہو مولا ایدی وجہ کیا ہے؟ مولا مسکرائے اس بندے دے پاس ویکھ کے دن جیسے معبود کسی عبد کو بلوائے سنو جیسے معبود کسی عبد کو بلوائے سنو ایسے سورج کو اشارے سے بلایا جی علی جناب کل میں کمال فقی سردار کالندر سبحان اللہ بڑی مہربانی مولا فرما رہے ہیں جیسے معبود کسی عبد کو بلوائے سنو ایسے سورج کو اشارے سے بلایا میں نے مولا فرما رہے ہیں ایسے سورج کو اشارے سے بلایا ایسے سورج کو اشارے سے بلایا ایک بندہ کھلو گیا اسا کہ مولا جڈا بھی جوان ہوئے اک بھر کے سورج نہیں ویکھ سکدا تھوڑے جو ہے جڑا ویکھ سکدا تو پھر تھوڑے بندے بول رہے ہو تائید کر دینا کوئی نہیں ویکھ سکدا سورج نہیں کوئی ویکھ سکدا مولا فرمایا تو سورج نہیں ویکھ سکدا تے گل علی دی کر رہے ہیں مولا فرمایا اب تک سمے علی کونا مولا فرما رہے تو سورج نو اک بھر کے نہیں ویکھ سکدا آتن دے سمے علی کونا مولا مسکرائیں اس بندے دے پاس ویکھ کے دینا اپنی نالین بھائی جان کتھے جا کے پڑھا کہ اگر کسی سہری لعنت ہے مولا فرما رہے ہیں اپنی نالین کہ ذروں سے ضیا بانٹی اسے نہیں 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 گل دا مول پہنا چاہیے چاچا جی مولا فرما رہے ہیں اپنی نالین کہ ذروں سے ضیا بانٹی اسے کیسے سورج نے چمکنا ہے بتایا اچھا ہاتھ اونچے بولو حیدر بڑی مہربانی مولا فرما رہے ہیں کیسے سورج نے چمکنا ہے سکھایا کیسے سورج نے چمکنا ہے سکھایا کیسے سورج نے چمکنا ہے سکھایا میں کسی نے کوئی ہٹ نہیں کرنا مولا دی قسم میں اپنا عقیدہ پڑھن لگا اپنا تو پڑھنا چاہیے نا وہ کوئی مسکین بندہ اپنا تو پڑھ سکتا ہے نا چلو جنہ مل جاوے اور میرے نال مسکرا کے بولے بندہ قدمہ تے ہاتھ لا کے دے مولا تسی کس شان دے مالک ہو مولا فرمایا تو علی دی گل نہ کر آ تینوں دساں علی دے نوکر دے کتنے اختیارات ہیں بھائی جان مولا دی قسمیں کوئی سید کائنات میرے چاچا جی میں نے ویکھنا مولا دا واسطہ جے سیریس لینا ایک کوئی سید کائنات لیکن میں نے پتہ ہے کون کسے تنگ نہیں کیتا کیمرے لے بھائی میں پہلا بندہ جڑا تنگ پہ کرتا ایک باری کیمرہ موڑنا فوکس کرنا علی دے نوکر دے چہرے تے جڑا علی دا ذکر سن کے بھی چپ رہ جاوے بندے تے فوکس کر لینا اور ماتمی دے نال میری گل ہے مولا فرمایا آپ کو دساں میرے نوکر دے کتنے اختیارات ہیں مولا مسکرا کے فرما رہے میرا سلیمان جاگنا مولا فرما رہے میرا سلیمان بھی آدم کو بنا سکتا ہے نوکر ہو گیا جیو عرفہ لیا لیو مل کے بولا حیدر مہربانی بڑی مہربانی بڑی مہربانی شہد سننا کی بلا مولا فرما رہے میرا سلیمان بھی آدم کو بنا سکتا ہے گریہ خلقت کا اسے سارا بتایا میں جیو جیو پتہ نہیں
سارے کو طبیعت راضی ہوئی ہے تو چہرے ترمڑ کہیں گی جناب کو مزاج راضی ہویا ہے میرا دل پہ کرتا ہے میں مرشد حسین دی عزت تے بڑا قصیدہ تے کوشش کرتا جڑے لالے اجے تک چپ کر کے بیٹھے نو بھی مسکرا کے مولا دے ذکر وچ بولنا اگر تہاڈی اجازت ہوئے تو پڑھیے پہلی لائن بھائی جان اجازت ہے جناب ایک بلند صلوات چوندہ دی عزت تے پڑھو ماشاءاللہ ہے تے سارے نوجوان بزرگ سارے نال رلن تھوڑے جے بھائی جان تسی دور رہ گئے ادھر نال کٹھے صلوات مولا دی عزت تے پڑھو سارے صاحبان دے میں قصیدہ پڑھو سونے لے بھائی تھوڑی جتنی ہیلپ کرنا آواز پڑھیے جناب پہلی لائن اور خدا بھی آج خوش ہوا ہے کہ اس کا دین بچ رہا ہے یزید آج چھپ رہا ہے میرا حسین آ رہا ہے بہت شکریہ بہت شکریہ مل کے بولو حیدری پھر بولو حیدری پھر بولو حیدری پھر بولو حیدری جنہ پھر بڑا ٹھیک ہے طاقت نہ بولو حیدری سب جنہ نکل گڑی آگرہ خدا بھی آج ہوا ہے کہ اس کا دین بچ رہا ہے یزید آج چھپ رہا ہے میرا حسین آ رہا ہے خدا بھی آج ہوا ہے کہ اس کا دین بچ رہا ہے یزید آج چھپ رہا ہے میرا حسین آ رہا ہے خدا بھی آج ہوا ہے کہ اس کا دین بچ رہا ہے یزید آج چھپ رہا ہے میرا حسین آ رہا ہے خدا بھی آج ہوا ہے جب تک تو یزید آج چھپ رہا ہے میرا حسین آ رہا ہے شبان زیر رکھنا اکبر دے بابے دا مزور ہویا پھر ہویا کیسا کر نکل کریا کرا ہے آئی عرش سے صدا میرا حسین آ گیا آئی عرش سے صدا میرا حسین آ گیا کہ خوش ہوئی ہے کربلا میرا حسین آ گیا کہ خوش ہوئی ہے کربلا میرا حسین آ گیا فاطمہ کے شہر میں ہے بولے نبی آج پوری میری ہر دعا ہو گئی فاطمہ کے دیر میں ہے پوری میری ہر دعا ہو گئی کہ پھر ملاقات ہو گئی علی کے گھر کو دیکھ کر یہ میرا حسین کہہ رہا ہے کہ سیدہ سے کہہ دے بابا مجھے عباس دیکھنا ہے جو بڑی مہربانی مجھے عباس بولو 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 مجھے عباس ترے چار بندے میں تاڑ لینے تو میں شیر ایڈا وڈا پہ پڑھنا کہ بندہ اگر سر ہلائے گا تو میں کول آ کے اتنا ضرور پوچھنا ہے میرا قصور کیڑا ہے ہاتھ جوڑ کے ذرا لطف لینا قبلہ آؤ ذہن بلند کرنا مولا دی قسم بندہ ایتھوں حسین نو من لوے نا نیت نال تے مرن دے بعد بھی چہرے تو رونق نہیں جاندی آؤ جڑے ایتھوں من دیو میرے مولا نو ذرا معیار بلند کرنا کربلا دا میدان حسین دا نوکر ہے جن دا نام ہے جان بھائی جان میں نے مولا دی قسم اٹھ کے بہاوا کرنا نہیں حق ادا ہوندا ماتمی دے نال میری گل ہے حسین دا نوکر ہے جن دا نام ہے جان میدان وچ آیا مطمئن ہو کے حسین دا نوکر پہ دے آؤ جیتنے والوں سے لڑو آؤ جیتنے والوں سے لالا کیمرہ موڑنے تمہیں لائن پہ پڑھتا آؤ جیتنے والوں سے لڑو ایک بندہ کے ودیا ایک لائن کے ودیا آدھے جاؤ تیرے چہرے تے مسکراہٹے تسی بہت کرو اسی 9 لاکھ تسی بہت کرو اسی 9 لاکھ تو پھر بھی مسکرا رہے حسین دا نوکر میری اکھ جذبہ کے پیاد ہے میرے ہوٹ پہ ہنسے حسین کی یہ جیت ہے میرے ہوٹ پہ ہنسے
مہربانی بہت شکریہ کیا بات ہے یار کیا بات ہے یار بڑی مہربانی طاقت نال بولو حیدری پھر بولو حیدری پھر بولو حیدری جنا پھر بڑا ٹھیک ہے جرت نال بولو حیدری حسین نگر جان انہی اکے جربا کے پیادے ہے میرے ہوٹ پہ ہتے حسین کی عجیت ہے میرے ہوٹ پہ ہتے حسین کی عجیت ہے میرے ہوٹ پہ ہتے حسین کی عجیت ہے یزید کو نہیں پتا کہ اس کی ماں پلیت ہے یزید کو نہیں پتا مجھ پہ شبیر کی عطا ہو گئی میری مہدی بہا کے شفا ہو گئی مجھ پہ شبیر کی عطا ہو گیا مہدی بہا کے شفا ہو گئی خدا سے آج بات ہو گئی حسین حق کا راستہ ہے حسین راز کبریا ہے سنو یہ جون کہہ رہا میرا حسین لا الہ ہے بڑی مہربانی سبحان اللہ لطف آ رہے ہے اگر چہرے تے مزید رونق ودھاؤ جے رونق ودھاؤ تو میں ایک اور شعر پڑھا اجازت ہے جناب قصیدے دا دل شعر ذاکر مولوی کل کو گل چنگی ہوئے نا اور ذاکر مولوی کل کو گل تگڑی ہوئے نا چنگی کو چنگا جملہ ہوئے تو اینڈ تے بچا کے رکھ دا ہے اینجی ہے نا بھائی میں جدو اینڈ تے جشن دا اختتام ہوئے تو پھر جدو میں ممبر چھوڑا تو پھر ذرا پیارا ماحول ہوئے آؤ میرا دل پہ کر دے میں ایڈا وڈا شعر پڑھنے لگا میں نے مولا دی قسم لالا جی ملک اچ مجمع کھڑے ہوئے ماتمی نہ بولے تو دکھ لگنا ہے کربلا دا میدان عمر ابن سعد آکو بے شمار اے آدھے جاؤ 50,000 دا لشکر بنا میں نے بیکھنا جی آدھے جاؤ 50,000 دا لشکر بناؤ جا کے دریا تک غازی دا نوکر چپ کر گیا علم دی قسم دکھ لگنا ہے بندہ جانے تے غازی جانے آدھے جاؤ 50,000 دا لشکر بناؤ جا کے دریا تک وضع کرو گئے واپس آ گئے پھر واپس آ گئے پھر واپس آ گئے ترے بری واپس آئے نا آدھے میں تو آ کے جا کے دریا غازی دا نوکر ملوے کے آدھے میں تو آ کے جا کے دریا تک وضع کرو تو اسی واپس کیوں آ گئے ایک بندہ کمدہ ہویا کے آیا آدھے ساجے کو نہیں جانا گا اسے نہیں جا سکتے آدھے تو نہیں جا سکتا تے کمدہ کیوں پہ آدھے ذرا پیچھے ویک جی میں عمر ابن سعد پیچھے ویک کیا فوجاں دیاں دوڑا لگی آئیاں آدھے تو ایتھے آ گیا او ویک سپاہی نسل پین عمر ابن سعد اپنے سپاہیوں کے پاس ویک کہتے سپاہی کیوں ہے بھاگتے یہ کیسا خوف چھا گیا سپاہی کیوں ہے بھاگتے مولا جی کیسے سپاہی کیوں ہے بھاگتے سپاہی کیوں ہے بھاگتے یہ ہنس کے بولی الکما یہاں عباس سے آ گیا یہ ہنس کے بولی سبحان اللہ جنہا غازی دنوں کے لئے تھکے نہیں مل کے بولا حیدر جنت لل بولا حیدری پھر بولا حیدری لالا جی میں شعر مکمل کر لگا آؤ غازی جناب کر دینا میری گلے عمر بن سعد اپنے سپاہی کے پاس سے کیا تھے سپاہی کیوں ہے بھاگتے یہ کہتا ہو پچھا گیا سپاہی کیوں ہے بھاگتے یہ کہتا ہو پچھا گیا یہ ہنس کے بولی الکما جہاں عباس سے آ گیا یہ ہنس کے بولی الکما
जहाँ दिख रहा है खुदा को देखने वहाँ पर वो देखो हुर भी आ रहा है। क्या बात है। मौला तुहानू आबाद रखे, मौला तुहानू सलामत रखे, मौला तुहानू कदी किसी का मोहताज न करे। एक कसीदा और पढ़िए जे थके नहीं तो फिर पढ़ते हैं। चूँकि मैं आया तो आज़ादारां का हुक्म होया और बड़ा स्पैशल हुक्म किया उन्होंने का हुक्म है बई कसीदा पंजाबी जुबान का सुनाओ तो पढ़नी मुर्शद अली की विलायत है। तो कसीदा उन्हें आख्या जी सुनाओ कि भला साईं मंजूर हुसैन मंजूर शेखुपुरे वाले उन्हों का कसीदा सुनाओ तो इजाज़त है मैं पढ़ लवा? है इजाज़त जनाब? जिदा जिदा दिल है जश्न मनाइए एक बारी हाथ सारे माशाअल्लाह बड़ी मनाइए जश्न, मनाइए जश्न। मौला दे वेड़े च खुशी है तो मुँह सुजा के नहीं घूमीदा, जरा थोड़ा थोड़ा खिल जाओ तो मनाइए जश्न जनाब। और कर इज्जत अली दे लाला दे तेन इज्जत करन दा सवाद मिलके बोलो हैदरी, फिर बोलो हैदरी, फिर बोलो हैदरी, फिर बोलो हैदरी। ये फेफड़ों छी के ताकत न बोलो हैदरी, बाजू बुलंद करके नजफ तक आवाज है जुर्रत न बोलो हैदरी। सब जब निकल गई आगरा कर इज्जत अली ने लाला दे तेन इज्जत करन दा सवाद आवे कर इज्जत अली ने लाला दे तेन चाचा जी बार बनाए सवाल आवे कर इज्जत अली इतना मुस्कुरा के बोलना है सवाल आवे करन दा सवाद आवे कर इज्जत अली ने लाला दे तेन इज्जत करन दा सवाद आवे। लिख सजदे का उते नाम अली दा इबादत करन दा सवाद आवे। हाथों की ज़ियारत है और अली ने नौकरां दी यार हाथ बुलंद करके बोलो हैदरी, फिर बोलो हैदरी, फिर बोलो हैदरी, फिर बोलो हैदरी। पूरी ताकत नाल उच्च बोलो हैदरी। कर इज्जत अली दे लाला दी तेन इज्जत करन दा जेड़ा बंदा आंदा ना मैं सारी जिंदगी किसी जाकिर वारी नहीं बोलिया। मैं पहले आके जिस बंदे ने अपनी चुप ते बड़ा मान है मैंने बतूल दे पुत्र ते बड़ा मान है। आओ जरा मैं यार बुलंद करना मौला मैं थोड़ी विलायत पढ़न लगा। अगर थोड़ी विलायत सुन के भी कोई बंदा सिर मारे बंदा जाने ते अली जाने। मैं नौकरी करके जा रहा आओ जिन्हें बंदे दे नाल मेरी गल है लोग जली पीना लो पैसे दे के तो दुआ मंगो जन्नत च टुर जाइए। इंजी गल है आधे दुआ मंगो जन्नत च टुर जाइए। जन्नत की दी अली दे पुत्रां दी जेड़ा बादशाह तेनों अपने जश्न चावण दी तौफीक नहीं देंदा पुत्र दी जन्नत जावण देंदा। आरफ वाले दा मुझे मसाल जाए तो मैं कुछ बना ना। आओ जेड़े जाली पीना नु पैसे देंदे न हुसैन दा हकीरा मशवरा दे के जा रहे हैं। जेड़ा जन्नत दे मालिक ने ओना कोनो सरने जेड़े जन्नत खुद मंगदे ओना दी मिलता करने जेड़े जन्नत दे मालिक ने ओना कोनो सरने समझो खुद मंगदे ओना दी मिलता करने कर मिन्नत बतूल दे पुत्रा दी तेनु मिन्नत करन दा सवाल आवे। हाथ बुलंद कर बोलो हैदर। कर मिन्नत बतूल दे पुत्रां दी तेन मिन्नत करन दा। ओ पिछले वाले मेरे पिछले भाईजान ना लो भाईजान साथ है मातमियां दा मेरे बिनावा दा साथ है जियो। औखा दौरे ते मैं मुर्शद अली दी विलायत पढ़ लगा। ए जितने मातमी ए पहले अज़ादार तो लेके ओ आखिरी अज़ादार तक जिन्हें घर का चूल्हा अली की छुट्टी का सदका चलता है और बंदा हाथ जाके अली को सलाम करे बाकी छुट्टी है। औखा दौरे हुसैन दा ज़ाकिरा जेड़े अली वलीउल्लाह पढ़ना वाजिब समझदे हो अलग दी कसम उठ के बोलो नहीं हक दौड़ा सर जाओ तो नहीं निकलदा तेरे चेहरे पर सर जब निकल
این ولی زادہ دشمن